مراگش شنگ و تالان برمش۔ جارچین قدیر واحد۔ انچو کہ شاعری ءِ پڑ ءَ بلوچستان ءِ سرزمین ءَ گراں بہائیں لال و آکوت و مروارد ودی کتگ، ہمے وڑا ازمکاری و گشندہی ءِ پڑ ءَ بلوچ راج ءِ تہا بے درور و بے بہائیں گوہر قیمتی ودی بیتگ۔ انچو کہ نامداریں کلاسیکل گشندہ اشرف درہ، فیض محمد بلوچ، مرید بلیدئی، علی محمد سعدآبادی و نوک زمانگی گشندہانی تہا سبزل سامگی، نور محمد نورل، مراد بخش، صابر علی، خلیل احمد، محمد عارف، نور خان بیزنجو ایں، نصیر احمد ایں، امیر بخش جسکی، امام بخش مجنوں، عبدالستار، محمد شفیع و دگہ بازینے ہمے بلوچ راج ءِ پیداوار اَنت۔ بلے مرچی ما وتی شرپداریں گوشداروکاں اے نوکیں تہر ءِ پروگرام ءِ تہا یک ہنچیں شریں گشندہے ءَ گوں پجاروکی کنائینیں کہ آئی ءِ ازمکاری و گشندہی ءِ وڑ و ڈول و رہبند گوشداروکاں یکپارگی جدا محسوس بنت۔ اے توتی الہان و پرسوز و وشتواریں گشندہ امام بخش مستانہ ایں۔ واجہ ءِ کمے پجاروکی من کنائیناں و گیشتر پجاروکی آ وتی وت کنت۔ واجہ امام بخش مستانہ کراچی ءِ جہمنند ایں، بلے مرچاں پہ روزگار ءِ ہاترا ماں تربت ءَ ایں۔ نوکیں دور ءَ اگاں بچارئے تہ کساس درستیں گشندہ ازمکاری ءَ را وتی کٹ و آمدنی ءِ وسیلہ لیکاں۔ بلے واجہ امام بخش مستانہ یک ہنچیں گشندہے کہ آئی ءِ ذہن ءِ تہا اے وڑیں ہچ پگر و ہیالے نے۔ واجہ مستانہ ءِ ادبی زانت ہم سک شر ایں۔ آئی ءَ را ہنچو پہ دیم، مثال، ہنچو پہ دیمیں شاعر دوست نہ باں۔ ہر غزلے یا سوت و پربندے کہ آئی ءَ ماں ریڈیو اسٹیشن ءَ، سور و آروسی دیواناں یا کیسٹانی تہا ریکارڈ کتگاں، آ درست نامی ئیں و ٹوہیں شاعرانی و ورنائیں شاعرانی شریں پربند بیتگاں۔ انچو کہ ظہور شاہ سید ایں، جی آر ملا، مراد ساحر، ابراہیم عابد، مبارک قاضی، ظفر علی ظفر، بشیر بیدار و دگہ بازیں شاعرانی شعر ہستاں۔ منی ہیال ءَ ما بازیں ہبرے کنگا آں، چوش مہ بی کہ مئے مرچیگیں مہمان مارا یلہ بدنت و پمے ہاترا ما وتی ہبر ءَ مختصر کناں۔ مرچیگیں گشندہ کہ ما گوں شما دچاری کپائیناں، واجہ امام بخش مستانہ ایں۔ واجہ مستانہ، من ترا اے دیوان ءِ تہا وش اتک کناں۔ وشنام بات ئے۔ امام بخش صاحب، تو چونائی ءَ مئے مرچیگیں مہمان ئے، مئے اے نوکیں تہر پروگرام ءِ۔ نی ایشی توکا کسیں تو وتی زند ءِ بارہ ءَ مارا چیزے بگوش گوں، تو منا اے گپ ءَ بگوش گوں کہ تو وتی زند ءِ بارہ ءَ مارا مئے گوشداروکاں چیزے بگوش۔ مثال، تئی عارفیں پت ءِ نام کئے، تئی بنداتی زند کجا گوستہ و شما کساس چنچو برات گوہار ات؟ ما چار گوہار ایں، چار برات ایں۔ جی۔ بلے چار گوہار ایں، چار برات ایں ما۔ او کراچی ءِ توکا ما شین ایں، ہمودا نشتگ ایں۔ جی۔ چہ ہمے دا پت بوتا، دا کلاتوک ءَ بوتا۔ جی۔ ما پدا ادا روزگار نہ بوتا، پت استا کراچی اشتا، ہمودا دستے پیداوار شین، پدا ہمودا پیدا بیتگیں ما۔ جی۔ ہمودا شین بیتگیں۔ چونائی باز رندا مئے کوہنیں زمانگ ءَ ہمے وڑا بیتا کہ پہ روزگار ءِ ہاترا، لاپ ءِ ہاترا کسانیں کسانیں ملک ءَ یلہ داتاں، پہ کراچی و گوادر و ولایتاں شتگاں۔ مقصد شما ہمے وڑا؟ ہاں، بلے ہنچو۔ تئی بنداتی زند مقصد شی کراچی ءَ گیشتر گوستہ؟ ہاں، کراچی ءَ زیادہ گوستہ۔ ہاں، شر، باز شریں گپے۔ کراچی ءِ شمئے ہما علاقہ ءِ نام ءَ تو گوشت کنے کہ؟ کلری۔ کلری ءَ بیتگ۔ ہاں، باز شر۔ شر واجہ، ما دومی جست ءَ ترا اے کناں کہ ترا گوشندہی ءِ شوق چطور کانی بیتا و تئی استاد کئے؟ مئے استاد شفیع ستار اں۔ بلے۔ ہاں، گوشندہی دور ہمے پدا ما شفیع ستار بوتا، جاڑک بوتا، ناکو پیزنت بوتا، اے دیما بوتا، ما ہمے اشکتگاں۔ جی۔ پدا مارا بھی شوق بوتا، ما جتا باز شر شریں گانا گوشگا، ما بھی انچو گانا والا ببنیں۔ جی۔ انچو جاڑکیں، انچو استاد شفیع ستاریں۔ جی۔ استاد کادکیں، عزیزیں، ایشاں جتا بوتا، پدا ما ایشانی گڑا گوشان کتا، پدا ہمشی ما بھی اللہ مارا ما چانس داتا، ما بھی مرچی۔ جی ہو، اے تئی وتی جہدانی کسے مزیں تر رسگا، تئی جہدانی برکت، ہر کس کہ جہدے کن شوقے بھی ظاہر ایں۔ آ وہ ہما منزل ءَ رسی یا منزل ءَ چکی۔ بلے۔ سیمی جست، مستانہ صاحب، من ترا اے کناں، شما بلوچی ءِ دیریگیں گشندہانی نامانی توکا ہوار ئے گوں۔ بلے۔ پرچے کہ انچو ما گوشاں کہ تو یک کوہنیں گشندہے مئے ہستے بلوچی زبان ءِ۔ نی ہنیگیں ہمے نوکیں زمانگ ءِ گشندہانی ترا گیشتر کئی آواز دوست بی؟ انی جو گوشگیں نورخان ایں، مثال عارف ایں، جی۔ نصیر ایں۔ ہو۔ ایشاں چہ منا عارف گیشتر دوست بی۔ باش، عارف مارا شتر دوست بی۔ مقصد شے آواز عارف دوست ہستے، عارف، پدا عارف بھی ہستے، مئے استاد گرانہ شاگرد ایں پدا۔ تئی استاد مقصد شفیع ستار۔ ستار شاگرد ایں۔ بلے، باز وشیں گپے۔ شاگ باز شر گوشی۔ شر، مثلاً منا تو اے گپا گوشت کنے کہ مئے ہنیگیں بلوچی زبان تہا شاعر و ہنی کساس سک باز ہیں۔ ٹھیک ہے؟ بلے درستاں چہ کجام شاعر ترا گیشتر دوست بی؟ شاعر و سجہیں شر ہیں، ہرچی دی جگہ گوشگیں۔ جی۔ مگر انی دور جو ہستے قاضی مبارک مارا سک دوست بی۔ ہاں، مبارک قاضی یعنی شاعری ترا ہاں، سک دوست۔ چہ اے دگہ شاعراں چہ گیشتر دوست۔ نا، آ بھی شاعر ہیں، بلائیں بلائیں شاعر ہیں، مگر انی دور جو روگا ہیں، جی۔ اے جو ہستے برابر ہیں۔ بس ترا قاضی گیشتر۔ آؤ، قاضی مارا شتر دوست بی۔ کہ قاضی ء دور ء ترا شاعری گوشی، ہما دور ء چاری، ہما دور ء شاعری گوشی۔ ہاں، باز شریں گپے۔ بلے۔ ہر کسی وتی خیال ہے، وتی پسند ہے، شریں گپے چونائی ہے۔ مستانہ تو بارے شاعرانی پربند و چونائی سک باز جتا۔ بلے۔ نے تئی جندے پسند پربند کجام شاعر ہے؟ کجام شاعر ہے یعنی تئی وتی جتگے پربند بلے۔ کجام شاعر ہے؟ انی ترجمہ بناتا مبارک قاضی ہے۔ جی۔ ہمے دلا کوش نہ ساچی نہ زربار ہوا۔ جی۔ ہمے یعنی بس من چاپے تو کا ما وتی چنا شاں پبلک نو شاں، جی۔ ما شر نہ، ہر یکے وتی پسند آنی، ما تئی کسے ما پسند چے کناں کہ گلیں گوشداروک بزاناں کہ تئی پسند چی، ترا کجام شاعر دوست بی، تئی طریقہ کار چی۔ یہ ما انی دیمترا لوٹاں کہ تو وتی وشیں توارا مئے گلیں گوشداروکاں نوکیں غزلے وتی آوازا بشکنائیں۔ او لڑے لیلا ڈے لڑے لاڈے لڑو لیلا ڈے۔ او لڑو لیلا ڈے۔ مے دلا کوش نہ ساچی، نا کہ زربارے ہوا۔ مے دلا کوش نہ ساچی، نا کہ زربارے ہوا۔ جی تئی شارے ہوا، سرمگیں بازار ہوا۔ مے دلا کوش نہ ساچی، نا کہ زربارے ہوا۔ من کہ روکاں منا دل بر زہیراں زرتا۔ من کہ روکاں منا دل بر زہیراں زرتا۔ تو کہ کم کم مسچے کئی تو گما گار ہوا۔ مے دلا کوش نہ ساچی، نا کہ زربارے ہوا۔ مئے لبی کول منا دوست حیالاں گیجاں۔ مئے لبی کول منا دوست حیالاں گیجاں۔ وشبوا چہ کجا میتگے سربار ہوا۔ مے دلا کوش نہ ساچی، نا کہ زربارے ہوا۔ زاناں گندیم گناہیں، بلے ما سوج نہ باں۔ واہ۔ باز جوان۔ زاناں گندیم گناہیں، بلے ما سوج نہ باں۔ آدم حوریا پرچا گناہگار عوام، مے دلا ہوش نہ ساچی، نا کہ زربار عوام۔ جی تئی شار عوام، سرمگیں بازار عوام، مے دلا کوش نہ ساچی، نا کہ زربار عوام۔ پلی اندام سرا، ساز سرا، جام سرا۔ پلی اندام سرا، ساز سرا، جام سرا۔ وشی پلپین ایر میتے تئی بار عوام، مے دلا ہوش نہ ساچی، نا کہ زربار عوام۔ پپ تئی رنگ چو روچ، زرد اناری شیکان۔ واہ۔ پپ تئی رنگ چو روچ، زرد اناری شیکان۔ روک با چم چراغ، تو کہ منا۔ جی، دروت و درہبات، وش و وشدل بات دیوان برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شمار جاہ و ہر کجا ات وش و وشدلیں زندے بہ گوازینات۔ امروز ءِ تہا ہچ وڑیں گم، رنج، درد مہ گندات، گل و شادانی جمبر شمئے سرا تا دیر ساہیل و ساچان باتاں۔ مڑداراں، بجلیانی سرک کنگ و پدا روگ، چم بندوکائی کہ بنگیجی بیت، یقیناً پروگرامانی توکا کمکے چو بدلی و سدلی کیت۔ ما جہد کنیں کہ وتی گوشداروکانا، اے دیوان ءِ دیراں وجہ ءِ سبب ہمیش انت کہ ایوکا نوں 20 منٹ پش کپتگ انت و بجلی اتکگ انت و ما جہد کنیں کہ یک گشندہ ءِ ریکارڈنگ کوہنیں شمارا اش بکنائیں کہ کوہنیں ریکارڈنگ یک گشندہ اسلم جاوید کہ کتگ ات شما اش کت۔ یقیناً آئی توکا امام بخش مستانہ ات کہ آ یک گشندہ ات۔ سن 1991 ءِ ریڈیو تربت ءِ یک گشندہ ءِ پروگرامے ءِ بہر ات کہ شما 25 منٹ ءَ تک ہوش کت۔ ما جہد کنیں کہ اشانا اپلوڈ ہم بکنیں و ہمے رنگ و ہمے دابا کہ ما یوٹیوب چینل ءِ چاروک و گوشداروکانی ہم گوں دل ءِ جہلانکیں منتواراں، خاص کر عادل ظہیر دشتی ءِ ہم گوں دل ءِ جہلانکاں منتواراں، ابراہیم محمد حسنی ءِ ہم گوں دل ءِ جہلانکاں منتواراں و اکبر پیراندر آواران ءِ ہم، آئی ءِ ہم گوں دل ءِ جہلانکاں منتواراں۔ شما مسکین کہ مارا ریڈیو گوشداری ءَ پدا گلگ ءَ کتگ ات کہ منی شما نام نہ گپت۔ من زاناں تئی نام چون پش کپتہ، چہ وڑ پش کپتہ، بلے تئی نام منی الان زیکیں پروگرام ءَ من گپتگ، شما مسکین گوشت، بس یوٹیوب نہ گوشت، نوں گڑا شما یوٹیوب بہ کنیں۔ چونیں نام؟ یقیناً شما مسکین یوٹیوب، ترا وا ہم تئی نام گپتہ بانکیں گوہر۔ امید کہ تئی گلگ گلگ شانی دور بوتنت۔ ہمے رنگا مارا یاد کنت آواران پیراندرا چہ محمد اکبر، بارے چارنے کہ چی ہی مرچی آورت۔ جی۔ السلام علیکم، منی دوست و عزیزاں، منی برات و پتاں، منی مات و گوہاراں، منی پرمہریں سلام شمارا سر بنت و مدام شما وش و سلامت بات انت و وشیانی بہاراں بات انت۔ آمین۔ ہچ گم و گڑتی مگندات انت۔ آمین۔ من اکبر آواران پیراندر والا۔ جی۔ گوں شما گپاں انت۔ ہر کسے کہ منی چاروک و گوشداروکیں، اللہ را مدام وش و سلامت بکنت۔ جی۔ بلے من یوٹیوب چینل ءَ پچ کنیں، اولیا شما یوٹیوب چینل ءَ من چاریں کمپلیٹ، باریں شما یوٹیوب چینل توکا چی اتکا۔ جی۔ منا باز دوست و پسند بیتیں شما یوٹیوب چینل۔ شما لک کہ یوٹیوب چینل ءَ ہمے کسیں وہ بوہگے منی، جی، کہ ما اشرا مدام چاریں کہ چاریں۔ جی، شما لک منت۔ بلے منی جند ءَ را تعلیم نیستیں۔ جی۔ ما وانوکیں مردمے نہ، پرچا کہ وانگ ءِ دوران ہم ما اچ مئے لوگاں چہ 35 کلومیٹر اسکول دور بوتا۔ اوکے۔ بلے پدا بھی ما شتگاں، مات پتاں راہ داتا، بلے ما یک مزنیں کورے بوتا، کور ءَ آدس بوگا ترستگاں۔ کور ءَ ہمے کپا وتی لوگانی سیڑا نشتگاں تو پدا واپس تی لوگ آتگاں۔ جی، جی۔ اللہ شمارا مدام وش سلامت بکنت و سلامت بات انت۔ جی۔ منی پرماش ہما دوشی سوت انت، سبزل سامگی توارا، دگہ پلے جنئے تو جیکاں، بلے یاتاں نہ بئے منیگا۔ چوشیں گلہ مکن ہو جانی، تو وشے منی گمانی۔ چوشیں گلہ مکن ہو جانی، تو وشے منی گمانی۔ اے سرے پکیراں، بلکن تی پیغام زیراں۔ چوشیں گلہ مکن ہو جانی، تو وشے منی گمانی۔ باز وشیں و زیبداریں پربندے شمئے گوشانی ندر بوت۔ نوں گوہریں دانک لہتیں گوشیں و دیوانا دیما جنزیناں کنیں۔ عبدالواحد وداریگ گوشیت گوں تئی گوہریں دانکاں کہ وہدے کہ کسے تئی گپاں سرپد کہ نہ بیتیں، گڑا تئی واسطہ ہاموش بوگ بہتریں۔ پرچا کہ گپ و باوست کاراناں ہراب کنت۔ و دنیا ء تہا برے برے انچیں وہد کیت انت کہ مردم ہمے سرپدی ء دنت کہ چہ مات و پتاں مہروان تریں مردم دگہ نیست انت۔ وہدے کہ ما گندیں کہ مئے مات و پت پیری ء نیمگا روگا آں، بلے ما آہانا ڈالچار کنیں۔ ما وتارا آہانا ڈالچار مکنیں و بلکنا وتارا آہانی کرا گیشتر ببریں۔ واجہ سیدی گوشیت کہ جنگ ء اولی چکاس تئی نپس انت۔ گوں آئی ء جنگ بکن و بچار کہ باریں تو آجو ئے یا غلام ئے۔ پہ وتی دوست ء ہما گچین کنگا، پہ وتی دوست ء گچین کنگا شری ء پگر و سسا بکن، پرچا کہ راستی اش انت کہ تو وتی جنازہ ء اولی سرپا گچین کنگا ئے۔ تئی گالوار، تئی لبز، تئی تب، اے درست تئی لوگ ء ڈس و نشان ء دینت۔ عشق ء تہا پروش وارتگیں مردم دائم وتی بہت ء گلہ کنت۔ اگاں گوں ہدا ء عشقے بکتیں، گڑا ہچبر گلہ ئے نہ کتگ ات۔ منی سرجمیں راج وشیانی منگیراں باتے۔ من شمئے کستر عبدالواحد وداریگ۔ عبدالواحد وداریگ، باز جوانیں دریں دانک اتاں کہ شما نبیستگ اتنت و دیم داتگ اتاں۔ شمئے گوں دل ء جہلانکی ء منتواراں۔ ہمے رنگا اے وڑیں دریں دانکانی گشوک سک باز ہما یک شریں سنچ و لائکی ء واہنداں۔ آ وتی سنچ و لائکی مارشتاناں نبیسگ ء جہد کناں و آ تعمیراتی سوچ ء واہند انت۔ مڑدراں ما گندیں کہ مئے چاگرد ء توکا بازیں سلکاری و نارواہی کہ بوگا انت، آہانی بنکی سبب مئے جند انت۔ مئے جند کہ استیں ہراب ء را، ہراب ء گوما گون انت گوں، ہراب ء را ہچبر نہ گوشی۔ چونکہ سہب سرا ما اتکاں ہمے پک اپ والانی کرا کہ زیکیں روچا یک ریٹ بندی بوتا، پرائس کنٹرول کمیٹی ء ریٹ بستگ انت، تو اے کاشک ء 100 کلدار اے گریڈ ء گوشتگی و بی گریڈ ء 100 کلدار ء گوشتا، 120 و 100 اے حساب بوتا، اے و بی آنی فرق بوتا۔ من نزاناں تی کاشک اے گریڈ آں یا بی گریڈ آں، بلے ایشی ء چہ باوجود تو منا گوشے 150 کلدار۔ گوشی واجہ ما پرائس کنٹرول کمیٹی نہ منیں۔ اگاں تو شکایت نہ کت، انوں منی دیما شکایت بکن۔ ما ہمے پوسٹر ء پیش داشت، ما وتی تعارف ہم کت کہ ما میڈیا ء جہت ء کار کنگا اوں، ما تچکا انوں فون ہم کئیں۔ گوشی بالکل ترا اجازت ہے، مئے نیمگا وتی نام بھی دا کہ مارا کہ کپگا نہ انچکا۔ ما وزی شتگاں دگہ میٹنگے کتگ گوں پرائس کنٹرول کمیٹی اسسٹنٹ کمشنر ء کرا ما زی شتگیں یک دگہ میٹنگے کتا کہ اے میٹنگ ء توکا ما پدا ریٹ وتی انکریز کتگاں، بزاں بڑائینتگاں۔ چونکہ 1200 ء گورے نیادار پدا ما 1400 کنائینتا۔ کاشک کہ استیں، یک رندے کہ 100 ء اتکگ ات، پدا ما آئی ء را 150 کنائینتا کہ مئے جندا را کپگا انت ہمے حسابا۔ نوں مارا مئے چے میار و چے قصور ایں؟ تو مارا کار نیلے و دگہ گپے۔ آہانی گوشگ ہمیش ات کہ بسمجھ مارا 100 کلدار ء، 120 ء ما اے چہ گوادر ء چہ ما کاریں تربت ء، مارا 120 ء و کاشک ء جند کپگ ء، ما چون 100 ء دینے؟ پدا ما چون 120 ء دینے کہ ما وتی روزگار ء ببریں؟ گڑا مئے کاربار ء چی فائدہ بی؟ مئے زر ہمے 30 ایں کلدار ء۔ اگاں تو 10 سیر بزورے، گڑا نوں من ترا 140 کلدار ء حسابا، 30 کلدار ء حسابا ترا دئیں۔ بزاں 10 کلدار ما منافع زوریں۔ بلے تو کہ سیرے زورے، من ترا سیرے 150 گراں۔ نوں اے وڑا کہ استیں گوما نقصان بی، گڑا منا فائدہ نہ بیتیں۔ و پمشکا پدا دومی نیمگا تیل ء نکریں، آ ہم برزا روانیں۔ و ہمے حسابا ماہیگ ہم لانچانی سرا کہ کشگ بنت، آ ہم تیل سوچاں، آ ہم روزگار ء وتی براں۔ و پمشکا ما داتی کت نہ کنیں۔ بہرحال اے آئی گپ اتاں کہ من گوں شما شیئر کتاں۔ نوں گپ ء مقصد ہمیش انت کہ مئے تربت ء توکہ نرخ بندی یکدم چو دگہ نیمگا روگانے، نوں باید اشیں کہ مئے نرخ بندی ء سرا اولی سرا چار و تپاس بکنیں۔ ما ہما ہول سیلر کہ استاں کہ اشانا ماہیگ دیاں، آہانی کرا ریٹا بزوریں، کم منافع ء چہ ما گیش منافع کٹت کت کنیں یا کشت کت کنیں۔ بلے ہر وہدا ما گیشیں نپ و پائدگ ء رندا کپتگیں۔ سیرین ء ما گندیں کہ روچ پہ روچ آ سیرتر بوانے و کنجوستر بوانے۔ گریب ء ما گندیں کہ آ روچ پہ روچ گریبتر بوانے و پرہدل بوانے۔ بلے نوں معاملہ کمکے چپ ایں۔ نوں کہ مردم نہ رسیت، نہ رسیت گوں یا گریب نا، یک انچیں سیٹھیں سنگتے منی، آئی ء بلکنا کمیشن ء حسابا آئی ء کروڑاں کرباں روپی ماہ کمائی کنت۔ نوں آ منی سنگت گوشی کہ یار قدیر سک گران ایں، روگن بھی 300 ء برز ایں، روگن 300 ء برز ایں۔ آؤ مردم نرسگ ایں، مردم زاناں نوں ہشکیں نارشتاں بے روگن ء بہ بنائینیت۔ اے روگن اینچکا اتکا، یا زمانگے صافیں روگن ء نیاد ہمینچو بوتا، نوں ما پہ روگن وارت نہ کنیں۔ ما چارے اے کروڑاں پتی اے، من گو، ہو واجہ تو باید اے گپا مجن، اے گپا مئے ڈولے نے بجن کہ کم پگار والے، بلے شما کہ اے گپا جنگا اے، باز افسوس گپیں۔ بہرحال، ایشی مقصد شنگ کہ گران بہائی و سک سودائی سکا ہتکا۔ او ما، اللہ تبارک و تعالی کسے ہی گران بہائی و سک سودائی ءَ چہ مارا برکینی، مئے چاگردے غریب و نیست و نیزگارانا ہم برکینی، پرچہ کہ رزق ءِ دیوک رب ایں، رب رزق ءَ داں۔ او چی گوشیت، واللہ خیر الرازقین، رزق ءِ ذمہ واری اللہ ءَ گون انت، آ ترا وڑے نہ وڑے ءَ لازم ترا دنت، اور ایشی واسطہ ما دل تپرکہ مہ بیں، پرچہ کہ رزق ءِ دیوک رب انت، ما نو تو نہ ایں، منی تئی پگار منا ترا لاپ دات کت نہ کنت۔ تو نہ زانے کہ کجام دان ءِ سرا تئی نام نبشتہ انت، تو نہ زانے کہ کجام نان ءِ سرا تئی نام نبشتہ انت، تو نہ زانے کہ کجام پس ءِ گوشت ءِ ہڈ ءِ چوسگ ءِ تہا تئی نام نبشتہ انت۔ ایشانی زانوگر اللہ تبارک و تعالی۔ اور بے صبر و سگو اللہ بیتیں، یقیناً مان تو پشتا نہ کپے۔ اور یک کلوہے غالباً اتکگ، من چارنے کہ کے آ چہ کجا چہ مارا کلوہ راہی کنگ ءَ۔ بانکیں سنگینیں گوہار سلام گوشگ ءَ نازش، اشی سر ہمے جارچین ءَ بگوش گوں، سر شما ریڈیو گوشدارے مراگشاں شنگ و تالان بکنے گوں۔ جی بالکل، اے گپ جوانیں گپے، تو جوانیں شورے داتا کہ آدگہ جارچیناں ہم بگوشے کہ وتی پروگرام ہم شنگ و تالان بکنن گوں۔ ما ہم گوشن کہ اشاں بکنن، یکے اشیں کہ یک چیزے تئی سافٹ ویئر توکا ایر بی، تئی ریکارڈنگ تئی کرا ایر بی، تئی پشپد کہ ہستیں، تئی چک، تئی نماسگ، تئی کڑاسگ، تئی ٹک، تئی کہول ءِ مردمے ترا ماں سوشلستان توکا گندی تا بھی صاف و سلہی ءَ چچو کرنا، چچو وہداں بعد کہ ہستیں تئی ریکارڈنگ ہمودا مینٹین انت تو ایر ہے۔ اے پتو یک بلاہیں مڈی یے بوت کت کن، اے پتو یک بلاہیں چیزے بوت کت کن۔ بلے منی نزاں مہلوک ءِ کرا وہدے کمی بوت کت کنتیں و ہر کس ہارڈ ورکنگ نہ کنت و ما نام چوناہا ہارڈ ورکنگ ءَ سک مشہور ایں۔ ما ہمک شپ لوگ ءَ 9 بجہ رویں، گڑا منی جنین منا گوشی، زاناں تو ریڈیو ٹھیکہ دار ئے؟ من گوشیں چون بکنیں؟ رزق ایں۔ یقیناً ریڈیو ءِ ٹھیکہ دار نہ ہوں، بلے کار منا وش بی، پدا دومی لوگے ذمہ داری ہم ہستاں۔ ہر کسی بنتیں، ہر برل روگی۔ بلے ما گوشاں ما اے کاراں کنیں، ہرچی کہ مئے وس واک بی، مئے پنچیں لنککاں توکا کجام لنککیا گٹیت، ما ہمودا وتارا ہڑینیں، وتارا ٹہینیں۔ سلامت باتے گوں ہمے گپاں نازش بلوچ آ کہ گوں ما ہمراہداری کنگے اور گیشتریں چارگے گوشدارگے واسطہ یوٹیوب چینل قدیر واحدہ سبسکرائب و لائک و دیما ہم شیئر بکنے دانکہ مئے ٹارگٹ پورا بہ بیت تو پدا ما چینل مونٹائزیشن ءِ نیمگا بیتیں کہ آ اود کیتیں گڑا پدا یقیناً گڑا نوں پدا کریڈٹنگ ءَ شروع بیتیں۔ امید ہے کہ شما چو کنے وتی خیالداری بدارے، وتی چاگرد خیالداری بدارے، وتی چکانی خیالداری بدارے اور وتی نادراہی ہم، نادراہی کہ کشو کہ راہ ہستن چو کہ اومی کرونا ہے، ایشی ہم حیالا بدارے کہ شمارا ایت مگیتیں اٹیک مکنتے اور ہرچ وڑیں سلگت و سلکاریں چے وتی جندا، وتی جسما بدارے۔ اور پرچہ کہ یک سوتے ہم ہستیں، ایشی ما یوٹیوب ءَ تچک تچک ہم ایر کناں، برکت دلبرے۔ برکت دلبرے یک سوتے کہ آ ما یوٹیوب ءَ چہ پرمیشن گپتا، اشانی واسطہ کہ اشان ما سرجمی ءَ شنگ کنیں۔ و اے سوتا نازش بلوچ تئی نام ءَ ندر کنیں، عادل ظہیر ءِ نام ءَ ندر کنیں، ابراہیم محمد حسنی ءِ نام ءَ ندر کنیں، خدا بخش ءِ نام ءَ ندر کنیں، و ندر کنیں ازگر بیوس ءِ نام ءَ و ندر کنیں ما وتی کلیں دوستانی نام ءَ۔ دلگوش کنیں وشیں زیبداریں پربندانی، لوٹیں اجازت، اللہ ءِ گنج رحمتانی باہوٹ واہ استاد۔ او بے وفا تو چو مکاں، سلام پر مگوں بکاں۔ او گل بدن تو چو مکاں، دلا منی تو ہوں مکاں۔ او بے وفا تو چو مکاں، سلام پر مگوں بکاں۔